أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. صدق الله العظيم. در عشق او شهدا زم
ناز ہو بے ہو ساقِ فلک دے عشق و شہدا محمد احمد و محمود بیرا خالقش بستو محمد احمد و محمود بیرا خالقش بستو محمد احمد و محمود ویرا خالقش بستو کہ زو شد بود ہر موجود کہ زو شد بود ہر موجود کہ زو شد دیدا بنا کہ زو شد بود ہر موجود کہ زو شد دیدا بنا کہ زو شد بود ہر موجود شد دیدا بنا کہ زو شد بود ہر موجود کہ زو شد دیدا بنا محمد احمد و محمود ویرا خالقش بستو محمد احمد و محمود خالقش بستو کہ زو شد بود ہر موجود کہ زو شد بود ہر موجود کہ زو شد دیدا بنا کہ زو شد بود ہر موجود کہ زو شد دیدا بنا اگر نام محمد را نیاور دے شفیع آدم اگر نام محمد را نیاور دے شفیع آدم نیا ور دے شفیع آدم نیا ور دے شفیع آدم اگر نام محمد را نیا ور دے شفیع آدم نا آدم یافتے توبہ نا آدم یافتے توبہ نانو از غرک نجینا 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 اگر نام محمد را نیاور دے شفیع آدم اگر نام محمد را نیاور دے شفیع آدم نیاور دے شفیع آدم نیاور دے شفیع آدم اگر نام محمد را نیاور دے شفیع آدم نا آدم یافتے توبہ نا آدم یافتے توبہ نا نو
لا تبرخا سينا اشجامي علم نشرا
جش جمی پر سید میرا جش جمی پر سید کے سبحان رضی اسرا میرا جش جمی پر سید کے سبحان رضی اسرا میرا جش جمی پر سید کے سبحان رضی وصل اللہ علی نور کے جو شد نور پیدا شد بیکار شد جزء از کل قطعے شد بیکار شد عزو از تن قطعے شد مردار شد جزو کل را لا کنو آ حشو اللہ حشو اللہ حشو اللہ حشو اللہ حشو حق را کجا بیا بی حق را کجا بیا بی خود را چپ غیر دانے حق را کجا بیا بی خود را چپ غیر دانے حق را کجا بیا بی ہاں حق را کجا بیا بی بیا بی حق را کجا بیا بی حق را کجا بیا بی خود را چغیر دانی خود را کجا بیا بی خود را چغیر دانی حق را کجا بیا
خود را پوشا ناس خود را بنگر کے این آنے نے پوشا ناس خود را خود را نے پوشا ناس خود را خود را نے پوشا ناس خود را بنگر کے این آنے نے پوشا ناس خود را ترانے
کون آہے درویش تر نظر کون ہاں درویش تر نظر کون ہاں درداشت پہنچ کر دیئے درویش تر نظر کون جو آئے ہر کے ہستی جو آئے ہر کے ہستی خود ہمانی جو آئے ہر چے ہستی بینی خود ہمانی جو آئے ہر چے ہستی ہستی جو آئے ہر چے ہستی ہستی جو آئے ہر چے ہستی بینی کے خود ہمانی جو آئے ہر چے ہستی خود ہمانے درداشت پہنچ گھر دیئے درویش تر نظر کون درداشت پہنچ گھر دیئے درویش تر نظر کون ہاں درویش تر نظر کون ہاں درویش تر نظر کون ہاں درداشت پہنچ گھر دیئے تر نظر کن جو آئے ہر چے ہستی جو آئے ہر چے ہستی بینی کے خود ہمانی جو آئے ہر چے ہستی بینی کے خود ہمانی جو آئے ہر چے ہستی بینی کے خود ہمانی قدر خود ندانی ہے ہاتھ بھاکے گویم کہ تو قدر خود ندانی کہ تو قدر خود ندانی ہاں کہ تو قدر خود ندانی ہے ہاتھ بھاکے گویم کہ تو قدر خود ندانی کال تاخر اے قادری چھے حاصل اے قادری چھے حاصل حاصل اے قادری چھے حاصل زیکیل کال تاخر اے قادری چھے حاصل زیکیل کال تاخر اے قادری چھے حاصل قیدر بیان گنجد اسرار عاشقانی قیدر بیان گنجد اسرار عاشقانی قیدر بیان گنجد گنجد قیدر بیان گنجد گنجد قیدر بیان گنجد اسرار عاشقانی کہ در بیان گنجد اسرار عاشقانی حق را کجا بیابی خود را چو غیر دانی
کیا بتا تمنائے میں کیا بتا تمنائے زندگی کیا ہے میں کیا بتا تمنائے زندگی کیا ہے میں کیا بتا تمنائے زندگی حضور آپ سلامت مجھے کمی کیا ہے حضور آپ سلامت مجھے کمی کمی کیا ہے حضور آپ سلامت حضور آپ سلامت حضور آپ سلامت مجھے کمی کمی کیا ہے حضور آپ سلامت مجھے کمی کیا ہے میں کیا بتا حضور آپ سلامت مجھے کمی کیا ہے حضور آپ سلامت مجھے کمی کیا ہے چمک حسین تو دے ہوں تو کس طرح چمن کے حسین کو دیکھوں تو کس طرح دیکھوں چمن کے حسین کو دیکھوں تو کس طرح دیکھوں تیرے جمال کے آگے تیرے جمال کے آگے روشنی کیا ہے تیرے جمال کے آگے یہ روشنی کیا ہے تیرے جمال کملی والے تیرے جمال کملی والے تیرے جمال میرے آقا تیرے جمال کے آگے روشنی کیا ہے تیرے کرم کے سہارے ہے زندگی میرے تیرے کرم کے سہارے ہے زندگی زندگی
کرم نہ ہو شامل ہاں تیرا کرم نہ ہو شامل او زندگی یہ کیا ہے تیرا کرم نہ ہو شامل تو زندگی یہ کیا ہے میرے نماز یہی ہے کہ پوجتا ہوں تمہیں میری نماز یہی ہے کہ پوجتا ہوں تمہیں میرے نماز یہی ہے کہ پوجتا ہوں تمہیں مجھے خبر نہیں آداب مجھے خبر نہیں آداب بندگی کیا ہے مجھے خبر نہیں آداب بندگی کیا ہے مجھے خبر نہیں آداب بندگی کیا ہے فنا حضور فنا حضور کی بندہ نوازیاں دیکھو فنا حضور کی بندہ نوازیاں ہاں دیکھو فنا حضور کی بندہ نوازیاں دیکھو وہ مجھ سے پوچھ رہے ہیں مجھ سے پوچھ رہے ہیں تیری خوشی یہ کیا ہے وہ مجھ سے پوچھ رہے ہیں تیری خوشی خوشی کیا ہے وہ مجھ سے پوچھ رہے ہیں تیری خوشی یہ کیا ہے وہ مجھ سے پوچھ رہے ہیں تیری خوشی یہ کیا ہے میں کیا بتاؤں تمنا اے زندگی یہ کیا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز جبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد
الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبي فكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد مبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين
والحمد لله رب العالمين. اور کسے صاحب کلام پاک پڑھیے زبان نال آکھ کے ہاتھ نے اشارے نال آپ نے ملک کر دیو. آمین اللهم ربنا آمین. برحمتك يا ارحم الراحمين. حضرات